الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم، وإلى حضرة أصحاب البدر رضي الله عنهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اغفر لي آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا إلى ملة الحنيفية وأنهلنا من حمي قوله تعالى: ولقد كرمنا بني آدم كأسات السنية. وعلنا من نقطاع خصوص قوله تعالى: كنتم خير أمة أخرجت للناس سائغة حنية. وشرفنا بحبيبه المصطفى من الجبلة البشرية محمد المبعوث بالدين الحق المؤيد بآيات الباهرات العلية. فسبحان من شيد أركان دينه بنبي وأصحابه الذي وصفهم بقوله تعالى: محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما.
وفضل من أصحابه المجاهدين، وذلك قوله تعالى: وفضل الله المجاهدين على القاعدين أجرا عظيما، درجات منه ومغفرة ورحمة، وكان الله غفورا رحيما. وفضل منهم الشهداء البدريين رضي الله عنهم، الذين بذلوا لله ورسول نفوسهم الزكية، وشرفهم وجعل في قراءة أسمائهم وتوسل بهم فوائد جلية، رضي الله عنهم ونفعنا بهم في الدارين ببركاتهم العلية. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم تسليما كثيرا. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات، على للإله الحمد في كل لحظة، على ما هدانا ملة خير ملتي. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات، وكرمنا فضلا علينا بأحمد نبي الهدى محي ردى ورزيتي. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات، رسول دعا الكفار الحق فالأولى، قفوا اهتدوا والفوز نالوا بجملتي. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات، ومن منعوا منه فأردوا وأهلكوا بأنواع تعذيب وأصناف نقمتي. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات، وأيده بالمعجزات وبالأولى، هم الشياد دين الإله بنصرتي. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات، وجادوا بأموال وباعوا نفوسهم لدين الهدى في كل موطن غزواتي. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات، وشرف منهم أهل بدر إلى هنا بأنواع آلاء وأعلى مزيات. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات، وفي مدحهم جاء الكتاب والسنة، كفاهم لهم نص الكتاب والسنة. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات، وصلى على الهادي وآل وصحبه صلاة مع التسليم من رب البريات. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. اللهم صل وسلم وزد وبارك عليه. قال الله سبحانه وتعالى: ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا، بل أحياء عند ربهم يرزقون، فرحين بما آتاهم الله من فضله،
ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين. قال علماء السير رحمهم الله: إن الشهداء بدر رضي الله عنه لم يقتل منهم إلا 14، والباقون مأجورون مثلهم، فكانوا كلهم مصداق هذه الآية الشريفة بالأحاديث الواضحة والحجج القاطعة. وأما عددهم ف13 أو 14 أو 15 و300 أو 363 على الأقوال. وأما مناقبهم فكثيرة، ولنرد نبذة منها رجاء أن ينزل الله علينا من بركاتهم وأن يصب علينا ينابيع نفحاتهم. فمنها ما روى بعضهم أنه خرج يريد الحج إلى بيت الله الحرام، فكتب أسماء أهل بدر رضي الله عنه في قرطاس وجعله في أسكفة الباب، فجاءت اللصوص إلى بيته ليأخذوا ما فيه، فلما صعدوا إلى سطح سمعوا حديثا وقعقعة السلاح، فرجعوا وأتوا الليلة الثانية والثالثة فسمعوا مثل ذلك فتعجبوا وانكفوا، حتى جاء الرجل من الحج فجاء رئيس اللصوص وقال له: سألتك بالله أن تخبرني ما صنعت في بيتك من التحفظات. قال: ما صنعت في بيتي شيئا غير أني كتبت قوله تعالى: ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. وكتبت أسماء أهل بدر رضي الله عنه، فهذا ما جعلت في داري. فقال اللص: فكفاني ذلك والحمد لله رب العالمين. اللهم صل وسلم وزد وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، رضاء ربي عن ساداتنا الكبرى من شهداء أرض بدر عد رمل ثرى. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هم جند فضل وإحسان ومكرمات، هم شيدوا ملة المختار من مضرى. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، شموس دين الهدى بدور ملتنا، يا حبذا القوم حقا ما لهم نظرا. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هم شجاع القلب في حرب ومعركة، فهود حتف على الكفار والأمراء. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، دانت لديهم رقاب الكفر والطربات، لصولة منهم الأبطال والبصارى. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، وسل هنينا وسل بدرا وسل وحودا، أنواع تعذيبهم والحتف كيف جرى. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم،
هم الرجال بلى هم الجبال بلى كالدهر في همة بل سادات كبرى مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أكرم بهم فتية تمت فضائلهم وعم آلاؤهم للخلق دون ميرا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فنسأل الله خلاق الأنام بهم وسيد المصطفى أن يقضي الوطر مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأن ينجي من كل البلاء ومن الآفات في الدين والدنيا ومن سقرا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الصلاة على هذا النبي وآل والصحابة ما بدر السماء سرى مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وحكي عن زيد بن عقيل رحمهم الله تعالى أنه قال انقطعت طريق بأرض الغرب في بعض السنين من سباع ضارية ولصوص فما يخطو أحد من هذه الطريق إلا هلك ولو كان في عدد كثير فبينما نحن جلوس في بعض أيام إذ أقبل رجل منها ومعه تجارة عظيمة وليس معه أحد غير عبده وهو يحرك شفتيه كالذي يتلو بعض أسماء فتلقيناه وقلنا إن هذا لرجل لشأنا عظيما ونظرنا خلفه فلم نر غير عبده فقال له والدي سبحان الله كيف سلمت بتجارة وأنت وحدك وهذه الطريق مقطوعة منذ سنين من اللصوص والسباع فقال دخلت هذه الطريق بجيش دخل به رسول الله صلى الله عليه وسلم ولقي به أعداءه ونصره الله به فقال له والدي أي جيش أدركت من الصحابة قال أدركت أهل بدر رضي الله عنهم وأدخلتم معي في هذه الطريق المخوفة فما كنت أخاف لصا ولا سبعا فقال له والدي سألتك بالله أن تكشف لي عن قصتك فقال له اعلم رحمك الله إني كنت كبير قوم لصوص نقطع طريق ولا تمر بنا قافلة إلا نهبناها ولا تجارة إلا أخذناها فبينما نحن جلوس في الليلة من الليالي إذ جاءت جواسيسنا وأخبرنا أن فلان التاجر خرج بتجارة عظيمة وما معه إلا 15 رجلا فلما سمعنا ذلك حملنا عليهم فقتلنا من أصحاب 10 رجال ثم أقبل علينا التاجر فقال يا هؤلاء ما حاجتكم وما تريدون فقلنا نريد أن نأخذ هذه التجارة فأنج بمن بقي معك من أصحابك قال وكيف تقدرون علي ومعي أهل بدر فقلنا نحن لا نعرف أهل بدر فقال الله أكبر ثم أخذ يتلو في أسماء لا نعرفها فأخذنا الرعب عند تلاوتها وانحزمنا وخرجت علينا الريح شديدة وسمعنا دكدكة وكعكعة السلاح واستباك الرماه وقائلا يقول استقبلوا أهل بدر رضي الله عنهم بصبر جميل فنظرت رجالا أي رجال كالعقبان على خيول تسبق الريح
فاحتاطوا بنا، فلما عاينت ذلك بدرت إلى صاحب التجار فقلت أنا بالله وبك، فقال تب إلى الله عن هذه الفعال، فتبت على يديه وقد قتل من أصحابي بعدة من قتل من أصحابه. ثم إني لما أردت الانصراف عنه سألته أن يعلمني أسماء أهل بدر رضي الله عنهم فعلمنيها، فمنذ عرفتها لم أحتج إلى كفارة أحد من الخلق لا في البر ولا في البحر، وبها جئت من هذه الطريق كما أريتني، فكل من راني من لص أو سبع هاد عن طريقي فلله الحمد. اللهم صل وسلم وزد وبارك عليه. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي، نفحات رب العرش حقا تكثر في موضع أسماء بدر تذكر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي، بركاتهم وعطاؤهم وسماحاتهم تترى ومنحتهم تضيء وتظهر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي، أسماؤهم كهف الورى وسلامات من كل داهية ومما يقدر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي، كم من خوارق عادات وعجائب من عند ذكرهم تجيء وتصدر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي، فلهم كمالات العلا وكرامات ومناقب تالله لا تحصر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي، يا ذاكري أسمائهم وثنائهم فزتم بخيرات ونعم تغزر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي، يا حاضرون توسلوا وتشفعوا بعلائهم في كل شيء تظفروا. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي، يا رب يا رحمن أنا نتوسل بالمصطفى وبجاههم تنتصر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي، أوزع لي نشكر نعمة أنعمتها فضلا علينا أنت رب الأكبر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي، وابذل وازد علما ووفقنا على عمل ولا تشغل بغيرك تهجور. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي، وادفع جميع مضرات وملمات
وأنل جميع مقاصدي يستحضر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. صلى الإله على النبي وآله ما دار من ريح وبدر يظهر. يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي. اللهم صل وسلم وزد وبارك عليه. قال الشيخ ابن حجر الأسقلاني رحمهم الله: إنه أسر ابن عم لي في بلاد المشركين، فطلب الروم في فدائه مالا كثيرا، فلم نطق إعطاءه، فأرسلنا إليه أسماء أهل بدر رضي الله عنهم في قرطاس، وأوصيناه بحفظها وتوصل بهم، فأطلقه الله من غير فداء. فلما قدم عليه سألناه عن ذلك، قال: لما وصلت إلي تلك الورقة التي فيها الأسماء فعلت فيها كما أوصيتني، استشاموني فصاروا يتبايعونني، وكان كل من اشتراني تصيبه مصيبة فنقسط في الثمن، حتى باعوني ب7 دنانير. فما مضى على من اشتراني بذلك إلا 3 أيام، حتى أصيب بأعظم مصيبة، فأخذ يعذبني بأنواع العذاب، ويقول لي: أنت ساهر، وأنا لا أبيعك بل أتقرب بقتلك للصليب. فما لبث إلا قليلا حتى رمحته دابته فحشمت وجهه ومات من حينه. فأخذني ابنه يعذبني بأنواع العذاب، واشتهر خبري بين الناس، فقالوا له: أخرج هذا الأسير من بلدتنا، فأبى إلا قتلي. فما مضى إلا 3 أيام حتى جاءهم خبر أن سفينة الملك قد ضاعت، وكان فيها ابنه ومال كثير. فلما بلغ ذلك الخبر إلى الروم أتوا الملك وأخبروه بجميع ما كان من شأني، وقالوا له: متى مكث هذا المسلم في أرضنا هلكنا، ونحن لا نشك أنه من أولاد الأنبياء. فأرسل إلي الملك وأطلقني وأعطاني 100 دينار وجهزني إلى بلدي، فهذا سبب خلاصي من الأسر، خلصنا الله بهم من أسر الذنوب والخطايا. اللهم صل وسلم وزد وبارك عليه. مرادي يا مرادي يا مرادي، مرادي أهل بدر يا مرادي، نسيم تحية المولى العلي على أصحاب طه الأبطاحي. مرادي يا مرادي يا مرادي، مرادي أهل بدر يا مرادي، خصوصا أهل بدر من كرام، خيار من ذوي الفضل الجلي. مرادي يا مرادي يا مرادي، مرادي أهل بدر يا مرادي، هم الأبرار أعلام هداة، نفوسهم فدوها للنبي. مرادي يا مرادي يا مرادي، مرادي أهل بدر يا مرادي، فسبحان الإله وقد باراهم وأولاهم ذر المجد سامي. مرادي يا مرادي يا مرادي، مرادي أهل بدر يا مرادي.
حووا عزا وفضلا لا كمال بصحبة خاتم الرسل الباهي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدري يا مرادي عزوا لله عزوات وأعلوا ببدر كلمة الله العلي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدري يا مرادي صراط شهداء أهل بيلي علاة نهل إكرام حفي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدري يا مرادي فكم فرج تجيء إذا توصل بهم والفتح في حال سني مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدري يا مرادي بهم نرجو الإله لكشف ضر ونيل مطالب القلب الشجي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدري يا مرادي صلاة الله دائمة تفوح على طه النبي الحاشمي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدري يا مرادي وآل وصحابة ما توسل بأهل البدر ذو خوف جلي مرادي يا مرادي يا مرادي مرادي أهل بدري يا مرادي اللهم صل وسلم وزد وبارك عليه. وذكر الشيخ الدواني رحمهم الله أنه سمع من مشايخ الحديث أن الدعاء مستجاب عند ذكر أسماء أهل بدر رضي الله عنه وقال مجرب وقال غيره إن كثيرا من الأولياء لم تحصل له الولاية إلا بقراءة أسمائهم وتوسل بهم فنسأل الله سبحانه وتعالى بنبينا وسيدنا محمد صلى الله عليه وسلم وسيدنا أبو بكر الصديق رضي الله عنه وسيدنا عمر الفاروق رضي الله عنه وسيدنا عثمان بن عفان رضي الله عنه وسيدنا علي رضي الله عنه وسيدنا طلحة رضي الله عنه وسيدنا زبير رضي الله عنه وسيدنا عبد الرحمن رضي الله عنه وسيدنا سعد رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه وسيدنا أبي عبيدة رضي الله عنه وسيدنا الأخنس رضي الله عنه وسيدنا الأرقم رضي الله عنه وسيدنا أنسة رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا أنيس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا أبي رضي الله عنه وسيدنا أسعد رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا بلال رضي الله عنه وسيدنا بدير رضي الله عنه وسيدنا بحاث رضي الله عنه وسيدنا بسبسة رضي الله عنه وسيدنا البراء رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا ثقف رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثابت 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 رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا جبر رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبير رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبار رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه وسيدنا حاطب رضي الله عنه وسيدنا حاطب رضي الله عنه وسيدنا الحسين رضي الله عنه وسيدنا الحارث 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 رضي الله عنه
وسيدنا حارثة رضي الله عنه وسيدنا حارثة رضي الله عنه وسيدنا الحارث رضي الله عنه وسيدنا الحارث رضي الله عنه وسيدنا الحارث رضي الله عنه وسيدنا الحريث رضي الله عنه وسيدنا الحباب رضي الله عنه وسيدنا حبيب رضي الله عنه وسيدنا حرام رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنهم عليهم رضاء والعطايا ورحمة ونعم وآلاء من الحق تسرع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات وبسيدنا خالد رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خنيس رضي الله عنه وسيدنا خريم رضي الله عنه وسيدنا خولي رضي الله عنه وسيدنا خوات رضي الله عنه سيدنا خداش رضي الله عنه وسيدنا خراش رضي الله عنه وسيدنا خالدة رضي الله عنه وسيدنا خلاد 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 رضي الله عنه وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خليد رضي الله عنه وسيدنا خليفة رضي الله عنه وسيدنا خبيب رضي الله عنه وسيدنا ذي شمالين رضي الله عنه وسيدنا ذكوان رضي الله عنه وسيدنا ربيعة رضي الله عنه وسيدنا ربيعي رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رافع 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 رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا راشد رضي الله عنه وسيدنا ربيع رضي الله عنه وسيدنا رخيلة رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا سائب رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا صبرة رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا صهيبة رضي الله عنه وسيدنا سعد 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 رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سهل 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 رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سعد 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 رضي الله عنه وسيدنا سماك رضي الله عنه وسيدنا سفيان رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سليم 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 رضي الله عنه وسيدنا صليط رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سواد رضي الله عنه وسيدنا سواد رضي الله عنه وسيدنا شجاع رضي الله عنه وسيدنا شماس رضي الله عنه وسيدنا شريك رضي الله عنه وسيدنا صفوان رضي الله عنه وسيدنا صهيب رضي الله عنه وسيدنا صبيح رضي الله عنه وسيدنا صيفي رضي الله عنه وسيدنا الضحاك رضي الله عنه وسيدنا الضحاك رضي الله عنه وسيدنا ضمرة رضي الله عنه وسيدنا طليب رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا ضحير رضي الله عنهم عليهم ثناء والهناء وعزة ونور وأضواء تضيء وتلمع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات.
وسيدنا وأبي عاقل رضي الله عنه وسيدنا عبيدة رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عياض رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عقاشة رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عمار رضي الله عنه وسيدنا عمد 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 رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عبيم رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبد الرحمن رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عاصم رضي الله عنه وسيدنا عاصم رضي الله عنه وسيدنا عاصم رضي الله عنه وسيدنا عوف رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبد الرب رضي الله عنه وسيدنا عبدة رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عمد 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 رضي الله عنه وسيدنا عامر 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 رضي الله عنه وسيدنا عائد رضي الله عنه وسيدنا عاصم رضي الله عنه وسيدنا عصمة رضي الله عنه وسيدنا عسيمة رضي الله عنه وسيدنا عبس رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عبادة رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عتبان رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا العجلان رضي الله عنه وسيدنا عدي رضي الله عنه وسيدنا عطية رضي الله عنهم عليهم سرور والفخار وتحفة وجود وإحسان تزيد وترفع صلاة وتسليم وزكاة تحياتي على المصطفى المختار خير البريات وبسيدنا والنام رضي الله عنه وسيدنا الفاكر رضي الله عنه وسيدنا فروة رضي الله عنه وسيدنا قدامة رضي الله عنه وسيدنا قتادة رضي الله عنه وسيدنا قطبة رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا لبدة رضي الله عنه وسيدنا مهجع رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه وسيدنا مدلاج رضي الله عنه وسيدنا مصعب رضي الله عنه وسيدنا معمر رضي الله عنه وسيدنا مرثد رضي الله عنه وسيدنا المقداد رضي الله عنه وسيدنا مصطح رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه وسيدنا محرز رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه وسيدنا معن رضي الله عنه وسيدنا مبشر رضي الله عنه وسيدنا محمد رضي الله عنه وسيدنا المنذر رضي الله عنه وسيدنا المنذر رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه وسيدنا معن رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معاذ رضي الله عنه وسيدنا معاذ رضي الله
عنه وسيدنا معاذ رضي الله عنه وسيدنا معاذ رضي الله عنه وسيدنا معاذ رضي الله عنه وسيدنا مالك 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 رضي الله عنه وسيدنا مسعود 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 رضي الله عنه وسيدنا مجذر رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معقل رضي الله عنه وسيدنا المنذر رضي الله عنه وسيدنا محرر رضي الله عنه وسيدنا مليل رضي الله عنه وسيدنا النضر رضي الله عنه وسيدنا النعمان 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 رضي الله عنه وسيدنا نوفل رضي الله عنهم عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تحف وتستعو صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات وبسيدنا وبواقد رضي الله عنه وسيدنا وهب رضي الله عنه وسيدنا وهب رضي الله عنه وسيدنا وديعة رضي الله عنه وسيدنا ودقة رضي الله عنه وسيدنا هاني رضي الله عنه وسيدنا هبيل رضي الله عنه وسيدنا هلال رضي الله عنه وسيدنا يزيد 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 رضي الله عنه وسيدنا أبي سنان رضي الله عنه وسيدنا أبي مرثد رضي الله عنه وسيدنا أبي مخشي رضي الله عنه وسيدنا أبي كبشة رضي الله عنه وسيدنا أبي سلمة رضي الله عنه وسيدنا أبي صبرة رضي الله عنه وسيدنا أبي حذيفة رضي الله عنه وسيدنا أبي عقيل رضي الله عنه وسيدنا أبي عبس رضي الله عنه وسيدنا أبي الحيثم رضي الله عنه وسيدنا أبي مليل رضي الله عنه وسيدنا أبي لبابة رضي الله عنه وسيدنا أبي حنة رضي الله عنه وسيدنا أبي حبة رضي الله عنه وسيدنا أبي لحياح رضي الله عنه وسيدنا أبي شيخ رضي الله عنه وسيدنا أبي دجانة رضي الله عنه وسيدنا أبي طلحة رضي الله عنه وسيدنا أبي الأعور رضي الله عنه وسيدنا أبي أيوب رضي الله عنه وسيدنا أبي حبيب رضي الله عنه وسيدنا أبي قيس رضي الله عنه وسيدنا أبي خلاد رضي الله عنه وسيدنا أبي خارجة رضي الله عنه وسيدنا أبي سرمة رضي الله عنه وسيدنا أبي حزيمة رضي الله عنه وسيدنا أبي قتادة رضي الله عنه وسيدنا أبي داود رضي الله عنه وسيدنا أبي صليت رضي الله عنه وسيدنا أبي حسن رضي الله عنه وسيدنا أبي اليسر رضي الله عنه وسيدنا أبي مسعود رضي الله عنهم عليهم سلام والهدايا وبهجة إلى أما دام الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم من تحفظنا من جميع البلايا والشرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن هم ومن عمى بأهل
البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي نجنا واكشف جميع أذية وصرف مكائد العدا والطوف بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي نفس الكربا عن العاصين والعطبا وكل بلية ووبا بأهل البدر يا الله فكم من حمية حصلت وكم من ذلة فصلت وكم من نعمة وصلت بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وكم أغنيت ذا العسر وكم موليت ذا الفقر وكم عافيت ذا الوزر بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله لقد ضاقت على القلب جميع الأرض مع رحبي فأنج من البلاء الصعب بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله أتينا طالب الرفد وجل الخير والسعد فوسع منحة الأيدي بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله فلا تردود مع الخيبة بل اجعلنا على الطيبة أيا ذا العز والهيبة بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وإن تردود فمناتي لنيل جميع حاجاتي أيا جال الملمات بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إله غفير وأكرمنا بنيل مطالب منا ودفع مساءة عنا بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي أنت ذو لطف وذو فضل وذو عطف وكم من كروبة تنفي بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وصل على النبي البر بلا حد ولا حسر وآل سادة غر وأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله اللهم صل وسلم وزد وبارك عليه الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد റഹ്മാനും റഹീമുമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ മലിക്കുൽ മുലൂക്കായ രാജസയ്യിദായ അല്ലാഹ്
പരിശുദ്ധ മദീന മുനവ്വറയിൽ വെച്ച് ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുഹദറത്തിൽ നിന്നും തുടക്കം കുറിച്ച പരിശുദ്ധ ബദർ മൗലിദ് മജ്ലിസിലാണ് ഞങ്ങൾ ചൊല്ലിയ ബദരീയത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ടല്ലോ ഞങ്ങൾ നീട്ടിയ കരങ്ങൾ നീ തട്ടിക്കളയല്ലേ അല്ലാ, സ്വീകരിക്കണേ അല്ലാ. പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട സ്വഫർ മാസത്തിൻ്റെ അവസാന നിമിഷത്തിലാണുള്ളത്. ഈ മാസത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി തങ്ങൾ ജീവനോളം സ്നേഹിച്ച് ഇസ്സത്തിനു വേണ്ടി ദീനിനു വേണ്ടി ഓടി നടന്ന സ്വഹാബാക്കളുടെ പേരുച്ചരിച്ച മജ്ലിസാണ്. ധീരയോദ്ധാക്കളായ ബദരീങ്ങളുടെ പേരാണ് ഞങ്ങളിവിടെ ഉച്ചരിച്ചത്. നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളാകുന്ന മഹാന്മാരെ തവസ്സുൽ ചെയ്തുകൊണ്ടുള്ള ഈ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, ഖബൂലാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ ഖൈർ നൽകണേ അല്ലാ, ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ, റാഹത്ത് നൽകണേ അല്ലാ, സന്തോഷം നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ നീ ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാ. മദീനയിൽ നിന്നുള്ള ദുആയാണ്, ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുഹദറത്തിൽ നിന്നുള്ള ദുആയാണ്. അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളാകുന്ന സയ്യിദുന അബൂബക്കർ സിദ്ദീഖ്, സയ്യിദുന ഉമറുൽ ഫാറൂഖ്, സയ്യിദുന ഉസ്മാൻ ഇബ്നു അഫ്ഫാൻ റളിയല്ലാഹു അൻഹുവിൻ്റെ ഹദറത്തിൽ നിന്നാണ് ഞങ്ങൾ ദുആ ചെയ്യുന്നത്. സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്, ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടം നീ നൽകണേ അല്ലാ. ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവർക്കും നീ ഐശ്വര്യം നൽകണേ അല്ലാ. ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നത് കൊണ്ട് പലർക്കും പല നേട്ടങ്ങൾ കിട്ടിയിട്ടുണ്ട്, ഉപകാരം കിട്ടിയിട്ടുണ്ട്, റാഹത്ത് കിട്ടിയിട്ടുണ്ട്, സന്തോഷം കിട്ടിയിട്ടുണ്ട്. സന്തോഷവും സമാധാനവും നീ നിലനിർത്തണേ അല്ലാ. വലിയ രോഗങ്ങൾ കൊണ്ടും വിഷമങ്ങൾ കൊണ്ടും ബുദ്ധിമുട്ടുകൾ കൊണ്ടും കഴിയുന്ന ഒരുപാട് പാവങ്ങളുണ്ട് റഹ്മാനെ. പടച്ചവനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടം നീ നൽകണേ അല്ലാ, നീ നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവർക്ക് ഒരുപാട് നല്ല നല്ല ഉദ്ദേശങ്ങളുണ്ട്, നീയത്തുകളുണ്ട്. എല്ലാവരുടെയും എല്ലാ മുറാദുകളും ഈ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ റാഹത്താക്കണേ അല്ലാ. പരിശുദ്ധ മദീനയിൽ നിന്നുള്ള ശബ്ദമാണ്, ദുആയാണ്. ഇത് കേൾക്കുന്നവർക്കും അവരുടെ വീടുകൾക്കും നീ പരിശുദ്ധ മദീനയുടെ ബറക്കത്തിനെ നീ കാണിക്കണേ അല്ലാ, നീ കാണിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഇബാദത്തിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ നൃത്തത്തിലും ഞങ്ങളുടെ റുക്കൂഇലും ഞങ്ങളുടെ സുജൂദിലും ഞങ്ങളുടെ ദുആകളിലും ഔറാദുകളിലും ദിക്റ് ഖുർആൻ മൗലിദുകളിലും അല്ലാഹുവേ നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാ, ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മക്കളിൽ, മരുമക്കളിൽ, ചെറുമക്കളിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഐക്യവും സമാധാനവും നൽകണേ അല്ലാ. പടച്ചവനേ ഞങ്ങളുടെ മക്കളുടെ ജോലിയിലും സമ്പത്തിലും അവർ ഇറങ്ങിത്തിരിക്കുന്ന എല്ലാ മേഖലകളിലും നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. നീ റാഹത്ത് നൽകണേ അല്ലാ, സന്തോഷം നൽകണേ അല്ലാ. ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടം നീ നൽകണേ അല്ലാ, തിരുനോട്ടം നീ നൽകണേ അല്ലാ. മുത്തുനബി തങ്ങളുടെ കാവൽ നീ നൽകണം റഹ്മാനെ. മഖബൂലും മർളിയുമായ ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ മതിവരുവോളം ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുഹളറത്തിലിരുന്നു കൊണ്ട് ധാരാളം സ്വലാത്തുകൾ ചൊല്ലാൻ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവർ, അതുപോലെ തന്നെ അഹ്ലുസുഫക്കാർ, എല്ലാവർക്കു വേണ്ടിയും ഈ വിനീതൻ എല്ലാ ദിവസവും ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുഹളറത്തിൽ പോയി ആദരവായ സലാം സമർപ്പിച്ചു ദുആരക്കുന്ന
മജ്‌ലിസുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ദുആ ചെയ്യുന്ന ആ നിമിഷത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ടും ഈ മജ്‌ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. എല്ലാവരുടെയും എല്ലാ വിഷമങ്ങൾക്കും ഈ മജ്‌ലിസ് നീ പരിഹാരമാക്കണേ അല്ലാഹ്. കടങ്ങളിൽ നിന്നും നീ കരകയറ്റണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, ഞങ്ങൾക്ക് നേരിടുന്ന എല്ലാ പ്രതിസന്ധികളിൽ നിന്നും പ്രയാസങ്ങളിൽ നിന്നും നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. നീ കാവൽ നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, നീ ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാഹ്. നീ ദില്ലത്തിലാക്കരുത് റഹ്മാനെ. പടച്ചവനെ, നീ ഖൈർ നൽകണേ അല്ലാഹ്. നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, ഞങ്ങളാക്കിയ ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾക്ക് നീ ദീർഘ ആയുസ്സും ആഫിയത്തും നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, നീ ദില്ലത്തിലാക്കരുത് റഹ്മാനെ. അവരുടെ ശാരീരികമായ മാനസികമായ പ്രയാസങ്ങൾ, രോഗങ്ങൾ, വിഷമങ്ങൾ, ബുദ്ധിമുട്ടുകൾ എല്ലാം നീ മാറ്റണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, അവരുടെ മാതാപിതാക്കളുടെ ഖബറിടത്തിലേക്ക് ഇതിൻ്റെ സന്തോഷം നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ ഖബറിലാണ്. അവരുടെ ഖബറിടത്തിലേക്ക് ഈ മജ്‌ലിസിൻ്റെ സന്തോഷം നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഭാര്യ മാതാപിതാക്കൾക്ക് നീ ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ആരോഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. ദീർഘായുസ്സു നീ നൽകണം റഹ്മാനെ. ഐക്യവും സമാധാനവും സ്നേഹവും സന്തോഷവും ജീവിതത്തിലും സമ്പത്തിലും റിസ്ഖിലും നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. നീ റാഹത്ത് നൽകണേ അല്ലാഹ്. സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, ഭാര്യ മാതാപിതാക്കളുടെ കുടുംബത്തിൽ, അവരുടെ ജീവിതത്തിൽ, അവരുടെ ഭാര്യ സന്താനങ്ങളിൽ, അവരുടെ സമ്പത്തിൽ, അവരുടെ മഈഷത്തിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. വിദ്യാഭ്യാസം നുകരുന്നവർക്ക് നീ ഉഖ്റവിയും ദുന്യവിയുമായ എല്ലാ ഖൈറാത്തുകളും നീ തുറന്നു നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എല്ലാവിധ ശാരീരികമായ മാനസികമായ പ്രയാസങ്ങൾ, രോഗങ്ങൾ, വിഷമങ്ങളിൽ നിന്നും നീ കരകയറ്റണേ അല്ലാഹ്. പ്രഷറിൽ നിന്നും, ഷുഗറിൽ നിന്നും, ക്യാൻസറിൽ നിന്നും, ട്യൂമറിൽ നിന്നും, എല്ലാവിധ കൈകാൽ വേദന, മുട്ടുവേദന, കണ്ണുമായി, കാതുമായി, ഹൃദയവുമായി, റബ്ബേ, ശ്വാസം മുട്ടുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാ രോഗങ്ങളും നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളോട് വേദനയോടുകൂടി ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് ഉമ്മമാർ, ഉപ്പമാർ, അല്ലാഹുവേ, അഹ്ലുബൈത്തടക്കം പലരും വിഷമങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. ശാരീരികമായി മാനസികമായി പ്രയാസമുള്ളവർ, രോഗമുള്ളവർ, നീ ഷിഫയാക്കണേ അല്ലാഹ്. നീ ഷിഫയാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, നീ ഇസ്സത്തിലാക്കണേ അല്ലാഹ്. നീ ഇസ്സത്തിലാക്കണം റഹ്മാനെ. നീ ദില്ലത്തിലാക്കരുത് റഹ്മാനെ. പടച്ചവനെ, പ്രത്യേകിച്ച് ഒരിക്കലും മറക്കാൻ കഴിയാത്ത ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട അഹ്ലുകാർ, പ്രിയപ്പെട്ട അഹ്ലുസുഫക്കാർ ഓരോ മാസവും മുടങ്ങാതെ തരുന്ന സ്വതഖ അത് പരിശുദ്ധ മദീനയിലേക്കാണ് ചെലവഴിക്കുന്നത്. റബ്ബേ, ഞങ്ങൾ മദീനയിലെ പാവങ്ങൾക്ക് റബ്ബേ മുന്നിൽ കൈനീട്ടുന്ന നീട്ടിക്കൊടുക്കുന്ന ഓരോ സ്വതഖയും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. എന്തെല്ലാം വിഷയങ്ങൾക്ക് വേണ്ടിയാണോ ചെലവഴിക്കുന്നത് അതെല്ലാം നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അതിൻ്റെ ഒരു ചെറിയ വിഹിതം റബ്ബേ ഗസയിലുള്ളവർക്ക് വേണ്ടി ഞങ്ങൾ ചെലവഴിക്കുന്നു. ഞങ്ങൾ അതിനു വേണ്ടി തയ്യാറാവുകയാണ്. റബ്ബേ, പാവങ്ങളായ ഗസക്കാർ, ഫലസ്തീനികൾ, റബ്ബേ, അഹ്ലുസുഫയിൽ നിന്നും നൽകുന്ന ഓരോ സ്വതഖയുടെയും ബറക്കത്ത് റബ്ബേ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട ഫലസ്തീനികളിലേക്കും എത്തിക്കാനുള്ള പരിശ്രമങ്ങൾ തുടങ്ങുകയാണ്. നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, വർഷങ്ങളിലെ ഏതാനും മാസങ്ങൾ തിരഞ്ഞെടുത്തുകൊണ്ട് ഞങ്ങൾ സ്വരൂപിക്കുന്ന സ്വതഖ അത് അഹ്ലു ഗസക്കാർക്ക് വേണ്ടി ചെലവഴിക്കാനും ഞങ്ങൾ പദ്ധതിയിടുന്നുണ്ട്. ഒരുപാട് പാവങ്ങൾ റബ്ബേ 2-3 ദിവസങ്ങളായി ഭക്ഷണം കഴിക്കാൻ വകയില്ലാതെ വിഷമിക്കുന്നവർ
അതുപോലെ തന്നെ വസ്ത്രമില്ലാത്തവർ, മധുരമെന്താണെന്നറിയാത്തവർ റബ്ബേ, കൃത്യമായി മെഡിസിനുകൾ ലഭിക്കാത്ത ഗർഭിണികളടക്കം പല രോഗികളും വല്ലാതെ ബുദ്ധിമുട്ടുകയാണ്. വാരിയെല്ലുകളെല്ലാം പുറത്തേക്ക് തള്ളിവരുന്ന ഒരു ദയനീയ അവസ്ഥയാണ് നമ്മൾ വാർത്തകൾ കാണുന്നു, കേൾക്കുന്നു. പക്ഷേ അവിടുത്തെ ദയനീയാവസ്ഥ കാണുമ്പോൾ മനസ്സ് വിങ്ങുകയാണ്. പടച്ചവനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഈ മജ്ലിസ് കേൾക്കുന്ന ഒരുപാട് അഹ്ലുകാർ കേരളക്കാരല്ലാത്തവരുണ്ട്. അതിൽ ചിലർ ഫലസ്തീനുകളിലുള്ളവരും മജ്ലിസിനോട് ആദരവ് കാണിച്ചുകൊണ്ട് ഭാഷ അറിയില്ലെങ്കിലും മജ്ലിസ് കേൾക്കുന്ന തുർക്കികളുണ്ട്. റബ്ബേ, അവർക്കെല്ലാം നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഈ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അഹ്ലു സുഫക്കാർ, അവർക്ക് നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. വളരെ കുറഞ്ഞ ആളുകൾ മാത്രമാണ് ഈ അഹ്ലു സുഫയിൽ അംഗമായി ഞാനും എൻ്റെ ഭാഗത്തു നിന്നും എന്നെ കൊണ്ട് കഴിയുന്ന രൂപത്തിൽ മുടങ്ങാതെ ഓരോ മാസവും സ്വതഖ നൽകാമെന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് മുന്നോട്ട് വരുന്നവർ ഒരുപാട് പേരുണ്ട്. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. നീ കബൂലാക്കണേ അല്ലാ. നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഹബീബായ മുത്ത് നബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടത്തിലാക്കണേ അല്ലാ. പ്രത്യേകിച്ച് റബ്ബേ, ഈ കൂട്ടായ്മയ്ക്ക് വേണ്ടി അഹോരാത്രം പ്രവർത്തിച്ച് ഖിദ്മത്ത് ചെയ്ത് ഓരോ ഉമ്മമാരിലേക്കും സഹോദരിമാരിലേക്കും ഇറങ്ങി വന്ന പ്രിയപ്പെട്ട സഹധർമ്മിണി ഫാത്തിമ സമിയ അൽ ഹാദിയ, ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ, ആരോഗ്യം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, എല്ലാവരുടെയും ദുആ ബറക്കത്തുകൊണ്ട് അൽഹംദുലില്ലാഹ് സുഖപ്രസവമായിരുന്നു. അല്ലാഹുവേ, നീ ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ. റബ്ബേ, ഒരു പൊന്നുമോളാണ് ഈ കൂട്ടായ്മയിലേക്ക് കടന്നു വന്നിരിക്കുന്നത്. അല്ലാഹുവേ, നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ആഫിയത്തുള്ള, ആരോഗ്യമുള്ള, മുത്തുനബി തങ്ങളുടെ പൊരുത്തമുള്ള, ഖദീജ ഉമ്മയുടെ പൊരുത്തമുള്ള മോളാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഉമ്മനാ ഖദീജത്തുൽ കുബ്ര റളിയല്ലാഹു അൻഹയുടെ മഹത്വമുള്ള നാമം കൊണ്ട് അനുഗ്രഹീതമായ പൊന്നുമോൾ ഹുബാബ ഖദീജത്തുൽ കുബ്ര, പടച്ചവനെ, ഖദീജ ബീവിയുടെ പൊരുത്തം നീ ആ പൊന്നുമോൾക്ക് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഞങ്ങൾക്കും ഈ കൂട്ടായ്മയ്ക്കും സന്തോഷമായ പൊന്നുമോളാണ്. എല്ലാവരുടെയും ദുആ ബറക്കത്ത് കൊണ്ട് ആ പൊന്നുമോൾക്ക് നീ ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ, ആരോഗ്യം നൽകണേ അല്ലാ, ദീർഘായുസ്സു നൽകണേ അല്ലാ, നാഫിയായ ഇൽമു നൽകണേ അല്ലാ, ഉഖ്റവിയായ സ്വാലിഹത്തായ ആബിദത്തായ പൊന്നുമോളാക്കണേ അല്ലാ. പരിശുദ്ധ മദീനയിൽ വളർന്ന് പരിശുദ്ധ മദീനയിൽ നിന്നും ഇൽമും ഖുർആനും കരസ്ഥമാക്കാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. എല്ലാവിധ കണ്ണേറിൽ നിന്നും ആ പൊന്നുമോളെയും ഉമ്മയെയും നീ കാക്കണേ അല്ലാ. ദീനിന് വേണ്ടി ഒരുപാട് പ്രവർത്തിക്കാൻ, ദീനിന് വേണ്ടി, അവിടുത്തെ ഉമ്മത്തിന് വേണ്ടി ജീവിതത്തിൽ ഒരുപാട് സമയങ്ങൾ മാറ്റിവെക്കാൻ ഉമ്മയ്ക്കും മകൾക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അഹ്ലുബൈത്തിന് വേണ്ടി ഖിദ്മ ചെയ്യാനും നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, വളരെ വേദനയോടുകൂടി വിഷമത്തോടുകൂടി ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുമ്പോൾ ഒരുപാട് പ്രതിസന്ധികളും പ്രയാസങ്ങൾക്കുമെല്ലാം ഇടയിൽ ആ പൊന്നുമോളെയും ഉമ്മയെയും റബ്ബേ പൊന്നുപോലെ നോക്കിയ പ്രിയപ്പെട്ട ഫാത്തിമ സമിയയുടെ പ്രിയപ്പെട്ട ഉമ്മ, അല്ലാഹുവേ, നീ ആഫിയത്ത് നൽകണം റഹ്മാനെ. ആരോഗ്യം നൽകണേ അല്ലാ. ദുന്യവിയായും മുഖ്റവിയായും നീ ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാ. റബ്ബേ, പതറാതെ റബ്ബേ, എല്ലാം നല്ല രൂപത്തിൽ ക്ഷമയോടുകൂടി മുന്നേറാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, മുടങ്ങാതെ ഓരോ മാസവും ഖുർആൻ വഖഫ് ചെയ്യുന്നവരുണ്ട്.
അവരുടെ ഉദ്ദേശം നിനക്കറിയാമല്ലോ അല്ലാ. അവർ ഉദ്ദേശിച്ചതും ഉദ്ദേശിക്കാത്തതുമായ ദുന്യവിയും ഉഖ്റവിയുമായ എല്ലാ കാര്യങ്ങളും നീ സഫലമാക്കണേ അല്ലാ. അവരുടെ ശാരീരികമായ മാനസികമായ പ്രയാസങ്ങൾ, രോഗങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാ. നല്ല ജീവിതം അവർക്ക് നീ നൽകണേ അല്ലാ. മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കളുടെ പേരിൽ ഖുർആൻ വഖഫ് ചെയ്യുന്നവരുണ്ട്. അവരുടെയെല്ലാം ഖബറിലേക്ക് ഈ മജ്ലിസിൻ്റെ സന്തോഷം നീ എത്തിക്കണേ അല്ലാ. നീ എത്തിക്കണേ അല്ലാ. നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ അല്ലാഹുവേ, ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട മാസമായ റബീഉൽ അവ്വൽ മാസം എൻ്റെ മുത്തുനബിയുടെ പേരിലെന്ന് പറഞ്ഞ് എല്ലാ വർഷവും മുടങ്ങാതെ ഖുർആൻ വഖഫ് ചെയ്യണമെന്ന് പറഞ്ഞ് ഏൽപ്പിക്കുന്നവരുണ്ട്. മക്കളുടെ പേരിലും മാതാപിതാക്കളുടെ പേരിലും റബ്ബെ സ്വന്തം പേരിലുമൊക്കെ ഖുർആൻ വഖഫ് ചെയ്യുന്ന ഒരുപാട് സ്വാലിഹീങ്ങൾ സ്വാലിഹാത്തുകളുണ്ട്. അല്ലാഹുവേ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. മുത്തുനബിയോടുള്ള സ്നേഹമാണ്, ഖദീജ ഉമ്മയോടുള്ള സ്നേഹത്താൽ, ഫാത്തിമ ബീവി റളിയല്ലാഹു അൻഹയുടെ സ്നേഹം കൊണ്ട് ഒരുപാട് ഖിദ്മ ചെയ്യുന്നവർ കൂട്ടത്തിലുണ്ട്. നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. പരിശുദ്ധ റമളാൻ മാസം വരുമ്പോഴും ഇതുപോലെ നന്മകൾ ചെയ്യുന്നവരുണ്ട്. എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ സന്തോഷം മുൻകരുതലായി നീ ഒരുക്കിത്തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, അവസാനം ഈമാനോടുകൂടി ഹുസ്നുൽ ഖാത്തിമയോടുകൂടി പരിശുദ്ധ മദീന മുനവ്വറയിൽ അന്തിയുറങ്ങാൻ, ജന്നത്തുൽ ബഖീഇൽ അന്തിയുറങ്ങാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട സുൽത്താനുൽ ഉലമാ ശൈഖുനാ എ.പി. ഉസ്താദ് നീ ദീർഘ ആയുസ്സും ആഫിയത്തും നൽകണേ അല്ലാ. നീ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകണേ അല്ലാ. നീ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഈ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകണേ അല്ലാ. റബ്ബേ, സയ്യിദ് അലി ബാഫഖി തങ്ങൾ, ബദറുസ് സാദാത്ത്, റബ്ബേ എല്ലാവർക്കും നീ ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ. ആരോഗ്യം നൽകണേ അല്ലാ. ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാ. ബഹുവന്യരായ പേരോട് ഉസ്താദ് മുഹയ്യിസുന്ന ശൈഖുനാക്കും റബ്ബേ നീ ആഫിയത്തും ആരോഗ്യവും നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ സാദാത്യങ്ങൾക്കെല്ലാം നീ ആഫിയത്തും ആരോഗ്യവും നൽകണേ അല്ലാ. ബിഹഖ് നബിയിൽ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. പടച്ചവനെ, പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസമാണ് വരുന്നത്. സ്വലാത്ത് കൊണ്ടും മൗലിദുകൾ കൊണ്ടും ജീവിതം റബ്ബേ മനോഹരമാക്കാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസനതൻ വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين بفضله. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين.